تنهنجي ايتري جرئت تون مون سان وڙهڻ آئي آهين. اچي نادر ته مان توکي هتان پيرن اگهاڙي ٿي ڪڍرايان. ادي چانهه ۾. زبان بند ڪر، هڪ ته مهروء کي چانهه ۾ ساڙڻ جي ڪوشش ڪئي اٿئي، وري مٿان وات ٿي هڻين. ٽري وڃ هاڻي منهنجي اکين اڳيان. ڇا ٿيو آ؟ ڇا تي لڙ ڪيو اٿو؟ پڇ پنهنجي لاڏلي زال کان، جنهن کي تون لاڏي ڪوڏي وٺي آيو آهين. منهنجي ته ڪير ٻڌي ئي نٿو نادر. جيڪا تو حرڪت ڪئي آ، انهي کان پوء ڪجهه ٻڌڻ جي گنجائش آهي؟ هان؟ ڇا ڪيو آ سدوري ادي؟ سدوري ڊوڙي اچي مون کي چماٽ هڻڻ جي ڪوشش ڪئي آ. اهو ته سٺو ٿيو ته مون ڪوپ مٿي ڪري ڇڏيو ۽ ان کي وڃي چماٽ لڳي. چانهه ڪوپ سميت هيٺ وڃي ڪري آ. سدوري تو ائين ڇو ڪيو؟ توکي خبر به آهي نه ته مهرو اسان جي ڀيڻ نه ماء آ. نادر چانهه ۾ زهر پيل هو. ادي مهرو جيڪڏهن پيئي ها ته هو مري وڃي ها. ڇا؟ چانهه ۾ زهر پيل هو؟ نادر سدوري ڪوڙ ٿي ڳالهائي. واهه جي ڪوڙي ڪهاڻي ڪئي اٿئي. نادر يقين ڪر چانهه ۾ زهر پيل هو. بابا ڪمال ٿي ويو. اهو سلطان ته اسان سچارن کي ڪوڙو ڪري ويو. گهر مان پاڻ حيران هان ته ڇورو چئي ڇا ويو. نه سالار جي فتويٰ ٻڌئين. بس ائين پوتڙو ڪلهي تي رکي کڻي آ ڪئين. بابا هيڏي عمر آندي اٿئي. وار ڇا ڪري ڇڏي. وات هڻندو ٿو وتي ته مون جهڙو ڪو ماڻهو دنيا ۾ ڪونهي ڪو. ڪاڏي ويو تنهنجو تجربو، ڪاڏي ويون تنهنجون حرفتون ۽ تون ايترو هيسجي وئين، ايترو دهشت ۾ اچي وئين جو هڪڙو لفظ به هن جي سامهون نه ڳالهائي سگهين. ڪم ئي مرڳو الٽ پلٽ ٿي ويو. ويتر مون کي ٿورو چيڀٽ ڏئي ويو. منهنجا ته چيڪٽ نڪري ويا. چين چين چين. بابا ڪم سڄو تو خراب ڪيو. راهه جو بل مليو هن سلطان ۽ پروء کي. خوار خراب ڪرڻ جو، پر هن پرو ۽ سلطان توکي وٺ ئي ڪونه ڏنو. سڀ ڌوڙ ڪري ڇڏيائون تنهنجا تجربا ۽ تعميرون. ير اندر سڙي ويو. ڇورا اسين ٽئي واهه جو اسان جي وڪڙ ۾ آيا ۽ سالار به ڏاڍو بڇڙو ڪري ويا. بس يار سلطان هن جي قسمت کان ڀلي هئي جو بچي ويا. ها سائين، هو چوندا نه آهن ته پنڌ پڄي پاڻ کان ڪونه، لک لعنت گوڏن تي، ڳالهائين تون ڪونه سگهين، ڏوهه وري قسمت جو. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.